سنڌي نوان ۽ پراڻا ڪلام ٻڌڻ جي لاء منهنجي هن چينل کي ضرور سبسڪرائيب ڪندا. پيدا ٿين ڪين ها، او پيدا ٿين ڪين ها، آنا اهي وائي. پيدا ٿين ڪين ها، آنا اهي وائي. ٽڪڙا ڪيون دين کي ڀڃي هيڪڙائي. پاڻي وڌائون کير ۾، ٿر نه ٿڌائي. مان ڌاڻي مان ڌاڻ جي تن گمراهن گهمائي. ايڪو پسند الله کي انهن منجهه ٻيائي. انما المومنين اخوات هي اوڳاهي آئي. ته گهر مومن جو هڪڙو تنهن منجهه به لڙائي. ڪي شيعا ڪي سني ڪي قادياني مرزائي. ڪي ديوبندي ڪي رافضي ڪل فتوئي کائي. پارٽيون ٺاهيون پيٽ لا اها ملن مچائي. او چانڻ چن چي چائي، تن کي گهوٽ لوڌايو گهر مان. هڪ پاسي مير رحل وهابي، هو هڪ پاسي مير رحل وهابي، هڪ پاسي ديوبندي، آگي پيڇي شيعا سني، ڏاڍي فرقا بندي، وچ وچالي ساڏا ڪوٺا، قسمت ساڏي مندي. او هڪ محلا تي اٺ مسيتان، بليا ۾ ڪنهن the ڪران پابندي. ذات پات جي ضد ۾ ٿا هزارين حيران، او ڪي سر ڪٽيا ڪي سولي چڙهيا ٿا ختم خاندان. آهن سڀ انسان پر مذهبن منجهائي ڇڏيا. 11 مهينا ٿو جل چرين، ٻارهين مهيني روزا رکيئي 30، تنهن ۾ به نفس ڇٽل ٻوٿ ٻڌل اها به 420. ڪهڙي ڪتاب توکي چيو تون نفس جو طالب ٿي، وساري ويٺي ور کي توکي لڄ نه آئي ليهه. جانڻ چن چوي اهو ٿيندو ڏينهن، جو پاڻ ئي ٿيندين پڌرو. جنهن کي ٿا روزو چون اهو روزو رک. جنهن کي ٿا روزو چون اهو روزو رک. موتو قبل انت موتو ريت رندن جي سک. چانڻ چمچي جيئري کاء هڏن جي مک. پوء لالائي جي لکت ليکجئي لاهوت ۾. آ جنهن کي هئي روزو رکائڻو. جنهن کي هئي روزو رکائڻو تنهن کي ڇڏيو ٿئي ڇيڪ. جنهن کي هئي روزو رکائڻو تنهن کي ڇڏيو ٿئي ڇيڪ. بقي سکڻو ٻڌيو ٻوٿ کي پاڻ سڏائين نيڪ. مالڪ کي معلوم ٿيو بڇڙا تنهنجو بيک. هو جانڻ چل چي ڏيک جيڪي مڪر تون ڪرين. ضايع عمر زاهد جي ناحق ٿي نپٽ. ضايع عمر زاهد جي ناحق ٿي نپٽ. جي ٿو روڪي ريح کي. جي ٿو روڪي ريح کي. جي ٿو روڪي ريح کي ته مري ٿو اڦٽ. جي نه ٿو روڪي ريح کي ته وضو نماز چٽ. مسئلن منجهائي وڌو اچي ڦاٿو آ ڄٽ. هو جانڻ چن چي ڄٽ ۽ ڦٽ ير ٻئي آهن ٻڌا چن. بانٽ ديا اس ڌرتي ڪو، هو بانٽ ديا اس ڌرتي ڪو، چاند ستارون ڪا ڪيا هوگا. نديون ڪي ڪڇ نام رکي، بهتي ڌارون ڪا ڪيا هوگا. شو ڪي گنگا ڀي پاني هي، آب زمزم ڀي پاني هي. ملا به پيئي، پنڊت به پيئي، پاني ڪا مذهب ڪيا هوگا. ان فرقه پرستون سي پوڇو، ڪيا سورج الڳ بنائوگي. ايڪ هوا مين سانس هي سب ڪي، ڪيا هوا ڀي نهين چلائوگي. نسلون ڪا ڪري جو بٽوارا، وو رهبر قوم ڪا ڍونگي هي. هو ڪيا خدا ني مندر توڙا ٿا، ڪيا رام ني مسجد توڙي هي. پائي جامو جمعيت جو آيو منجھ جهان، جزي جاهت ڪئي ڏس فائق جو فرمان، جيڪي ڏسين ٿو ڏيهه ۾ سو. منجهه انسان. او نسورات نشان سچل سڀ سرير ۾. ڪفر ۽ اسلام ۾ ٿا ڦيرن ابتا ڦير. ڪفر ۽ اسلام ۾ ٿا ڦيرن ابتا ڦير. هڪ هندو ٻيا مسلمان ٽيون وچ وڌائون وير. انڌن اوندهه نه لهي تن کي سچ چوندو ڪير. ته روهيل راهه پرين جي هيڪڙي جنهن ۾ گهڙي ڏٺوسين گهير. ته رب مڙني جو هڪڙو جنهن ۾ ڦنڌ نه ڦير. سا ڪاڏي ڪري پير جا ستي ڪعبة الله ۾. جيڪا ڪعبي جي اندر سمهي رهي اها ڪيڏانهن پير ڪري؟ او تون ڪيون ڊاوين مسجد نون او تون ڪيون ڊاوين مسجد نون مين ڪيون توڙان مندر نون آج ڏونهين ڀي ڪي پڙهيي اڪ دوجي the اندر نون آج وي صديان وانگون ڪڇ نهين جاندا مسجد اور مندر دا لهو تو تيرا ميرا لگدا تيري ميري خنجر نون رب ڪري تون مندر وانگون ويکين ميري مسجد نون هو رام ڪري مين مسجد وانگون ير ويکان تيري مندر نون مندر ڊا the سائين. مهرباني. مندر، مسجد، ربوه، چرچ، ڪليسا، امام بارگاهه اهي سڀ اسان جي هٿن جون ٺهيل شيون آهن. انهن کي اسان ٺاهيون ٿا. علم پاڪ کي به اسان سينگاري ٺاهيون ٿا. مسجد کي به اسان گاري سيمٽ يا بجري منجهان يا سرن منجهان ان کي مندر کي سڀني کي اسان ماڻهو ٺاهڻ وارا آهيون يعني اسان جي تخليق آهي. اهي جي ڊهي پيون ته اسان وري ان کي ٺاهي وٺنداسين. مسجد ٺهي پوندي پر انسان الله جي تخليق آ جي اهو قتل ٿي ٿو پوي ته اوڙهو انسان وري ڪون ٺهي سگهندو اها الله جي تخليق آ بلي شاهه فرمائن ٿا. مسجد ڊاهه the مندر ڊاهه the جو ڪجهه ڊهندئي وو ڪجهه ڊاهه the ها مسجد ڊاهه the مندر ڊاهه the جو ڪجهه ڊهندئي وو ڪجهه ڊاهه the. هو هڪ بندي دا دل نه ڊاهين ڀليا رب دليان وچ وسدائي. دل پي حيرت ني عجب رنگ جما رکا هي ايڪ الجهي هوئي تصوير بنا رکا هي ڪجھ سمجھ مين نهين آتا ڪي چڪر ڪيا هي کيل ڪيا تم ني ازل سي رچا رکا هي روح ڪو جسم ڪي پنجري ڪا بنا ڪر قيدي اس تي ڦر موت ڪا پهرا ڀي بٺا رکا هي ديک تدبير ڪي پنڇي ڪو اڙاني تو ني. دام تقدير ڀي هر سمت بڇا رکا هي ترڪ ڪونين مين برسون ڪي آرائشين تم ني ختم ڪرني ڪا ڀي منصوبه بنا رکا هي. لامڪاني ڪا بهرحال هي دعويٰ ڀي تمهين ونحن اقرب ڪا ڀي پيغام سنا رکا هي يه برائي وو ڀلائي يه جهنم وو بهشت اس الٽ ڦير مين فرماؤ تو ڪيا رکا هي جرم آدم ني ڪيا اور سزا بيٽون ڪو عدل و انصاف ڪا معيار ڀي ڪيا رکا هي. ديک ڪي دنيا مين انسان ڪو خلافت اپني ايڪ تماشا سا زماني مين بنا رکا هي اپني پهچان ڪي خاطر هي بنايا سب ڪو هو سب ڪي نظرون سي مگر خود ڪو ڇپا رکا هي. تم حيا اور شريعت ڪي تقاضون ڪي بات ڪرتي هو تم حيا اور شريعت ڪي تقاضون ڪي بات ڪرتي هو. هم ني ننگي جسمون ڪو ملبوس حيا ديکا هي. فقير چئي ٿو، تون حيا ۽ شريعت جون ڳالهيون ٿو ڪرين، پر حقيقت اها آهي، يقين سمجهين ته مون اگهاڙن جسمن کي به حيا جي چادر ۾ ويڙهيل ڏٺو آهي. تم حيا اور شريعت ڪي تقاضون ڪي بات ڪرتي هو، هم ني ننگي جسمون ڪو ملبوس حيا ديکا. هيري ڪي ڪني ڪڀي هيرون ڪو ڀي مٽي مين ملا ديتي هو زندگي ڪتني هي مردون ڪو عطا ڪي جس ني وو مسيحا ڀي صليبون پي سجا ديتي هو خواهش the جو ڪر بيٺي سري طور ڪوئي طور هي بر ڪي تجلي سي جلا ديتي هو نار نمرود مين خود ڊلواتي هو اپنا خليل ڦر اسي نار ڪو گلزار بنا ديتي هو چاهي ڪنعان مين ڦيڪو ڪڀي ماهي ڪنعان نور يعقوب ڪي آنکون ڪا بجھا ديتي هو ديک ڪي يوسف ڪو مصر ڪي بازارون مين آخر ڪار شاهه مصر بنا ديتي هو جذبه مستي ڪي منزل پي پهچتا هي ڪوئي. बैठ कर दिल में अनलक की सदा देते हो, खुद ही लगवाते हो कुफ्र के फतवे उस पर, खुद ही मंसूर को सूली पे चढ़ा देते हो। अपनी हस्ती क्रोध गवा बैठता है कोई, अपने दर्शन की लगन जिसको लगा देते हो। कोई राजा जो निकले खोज में तेरी, तुम उसे झंग के बेले में रुला देते हो। जुस्तजू जो लेके चले कैस तुम्हारी, उसे मजनू किसी लैला का बना देते हो। जो सब्जी की अगर मन में तुम्हारी जागे, उसे तपते हुए थल में जला देते हो। सोनी कर तुमको महिवाल तसव्वुर कर ले, उसे बिखरी हुई लहरों में बहा देते हो। खुद जो चाहो तो सरे अर्श बुला कर महबूब, हो एक ही रात में महराज करा देते हो। हो को आ रहमान जे पासे, को आ भॻवान जे पासे, को आ रहमान जे पासे, को आ भॻवान जे पासे, को आ रहमान जे पासे, को आ भॻवान जे पासे। मुंहिंजो सजदो उन्हईअ खे आ, मुंहिंजो सजदो उन्हईअ खे आ, मुंहिंजो सजदो उन्हईअ खे आ, जेको इंसान जे पासे, को आ रहमान जे पासे, को आ भॻवान जे पासे, को आ रहमान जे पासे, को आ भॻवान जे पासे। मुंहिंजो सजदो उन्हईअ खे आ, मुंहिंजो सजदो उन्हईअ खे आ, मुंहिंजो सजदो उन्हईअ खे आ, जेको इंसान जे पासे, को आ रहमान जे पासे, को आ भॻवान जे पासे, को आ रहमान जे पासे, को आ भॻवान जे पासे। खतीबन खे ॿुधाए छॾ त मूंखे ख़ौफ़ कोन्हे को, खतीबन खे ॿुधाए छॾ त मूंखे ख़ौफ़ कोन्हे को, खतीबन खे ॿुधाए छॾ त मूंखे ख़ौफ़ कोन्हे को, खतीबन खे ॿुधाए छॾ मूंखे ख़ौफ़ कोन्हे को। मुंहिंजी हालत लहूरनि सां, मुंहिंजी हालत लहूरनि सां, मुंहिंजी हालत लहूरनि सां, वठी गिलमान जे पासे, को आ रहमान जे पासे, को आ भॻवान जे पासे, को आ रहमान जे पासे, को आ भॻवान जे पासे। अव्हां जूं आदतूं ॾिसंदे असांजो रूह रोए थो, अव्हां जूं आदतूं ॾिसंदे असांजो रूह रोए थो, अव्हां जूं आदतूं ॾिसंदे असांजो रूह रोए थो, अव्हां जूं आदतूं ॾिसंदे असांजो रूह रोए थो। इहो तुंहिंजो जे मज़हब आहे, इहो तुंहिंजो जे मज़हब आहे, इहो तुंहिंजो जे मज़हब आहे, शैतान जे पासे, को आ रहमान जे पासे, को आ भॻवान जे पासे, को आ रहमान जे पासे, को आ भॻवान जे पासे। रक़ीबन खे बि रंजिश आ, रफ़ीक़नि खे बि कावड़ आ, रक़ीबन खे बि रंजिश आ, रफ़ीक़नि खे बि कावड़ आ, रक़ीबन खे बि रंजिश आ, रफ़ीक़नि खे बि कावड़ आ, रक़ीबन खे बि रंजिश आ, रफ़ीक़नि खे खे बि कावड़ आ। ॿुधा हाणे वञा आऊं, ॿुधा हाणे वञा आऊं, ॿुधा हाणे वञा आऊं, कहिड़े जहान जे पासे, को आ रहमान जे पासे, को आ भॻवान जे पासे, को आ रहमान जे पासे, को आ भॻवान जे पासे। असांजे दीन ऐं ईमान जो दस्तूर पंहिंजो आहे, असांजे दीन ऐं ईमान जो दस्तूर पंहिंजो आहे, असांजे दीन ऐं ईमान जो दस्तूर पंहिंजो आहे, असांजे दीन ऐं ईमान जो दस्तूर पंहिंजो आहे। न हूंदो हीअ कॾहिं हाफ़िज़, न हूंदो हीअ कॾहिं हाफ़िज़ न हूंदो हीअ, कॾहिं हाफ़िज़ भॻवान जे पासे, को आ रहमान जे पासे, को आ भॻवान जे पासे, को आ रहमान जे पासे, को आ भॻवान जे पासे। मुंहिंजो सजदो उन्हईअ खे आ, मुंहिंजो सजदो।